صلوات پڑھو محمد و آل محمد ذات۔ ٹائم بالکل مختصر جے، سٹیج سیکرٹری دی مجبوری ہے، ذاکراں دا ٻہوں سارا، مولا دے تے مداح خوان وی ساری ݙیہاڑ پڑھیندے پڑھیندے، تساں سݨدے سݨدے تھک ویسو، پڑھیندے پڑھیندے۔ تے جیڑھا بندہ جو اٹھیندے اوکوں آہدے 5 منٹ پڑھ، او 25 منٹ تے لڳ ویندے۔ خدا دے بندے، بندہ ہے کونا۔ کوئی طریقہ کار ہوندا پڑھݨ دا، ہک صلوات اچی آواز نال پڑھو۔ تاں چھیواں آقا ارشاد فرمیندے، بڑا بخیل او شخص ہے جیڑھا ساری رات تے چٹی سمجھ کے درود کوں پڑھدا ہے۔ کھلے روح نال صلوات پڑھو۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑا ہیں، ول حرامی جو ہویا گلہ کوئی نہیں۔ توں جو ہر سال کعبے دا حج ونڄ کریں، اپݨے کیتے گناہاں دا کج ونڄ کریں۔ جے علی نال ویری تاں سݨ حاجیا، خالی چکر مریندیں، صلہ کوئی نہیں۔ مک ڳئی میری مجلس۔ شام دا زندان ہے۔ میݙی پاک سیݨ یزید دے دربار چ آ کھڑی ہے، رو کے آہدی، مسلمانو، میں تہاݙے نبی دی دھی دی دھی ہاں۔ ہک چادر ݙیو، بازار گزر ڳیا، میں سخی پیو دی دھی ہاں، ولا ݙیساں۔ مسلماناں کوئی نہیں منی، نیک آہدن توں تاں باغی دی بھیݨ ہیں، جیڑھلے باغی دا نام آئے، میݙی پاک سیݨ رو کے آہدی ہے، میں نمازی دی بھیݨ ہاں تاں مجبور ہاں، اے شرابی ہجوم ہے، میں مستور ہاں، موت منگدی کھڑی ہاں، جو بازار ہے، میں دکھیا تے سر تے